ساٿي راجا ريحان جي فرمائش تي هڪڙو گيت آ جيڪو پنهنجي سهڻي سينگار کي اسان ڊيڊيڪيٽ ٿا ڪريون. چئي ٿو اڃا تائين قيامت ٿي ته ناهي، اڃا ڏينهن محشر جو ٿورو پري آ. اڃا تائين يزدان يزيدن کي ڳولي عوامي عدالت ۾ آندو ئي ناهي. اسان سر سجائي اڏيء تي رکيو آ، چون ٿا ته قاتل واندو ئي ناهي. وفائن جي بنجر بدن تي سدائين رڳو پٿرن جي بارش رهي آ، اها ئي اوهان جي نوازش رهي آ. نه بادل برسيا، نه ڪي ڦول ترسيا، گهٽائون هميشه گريزا رهن ٿيون. اسان جي جسم جي زخمن کي چيري هوائون هميشه پريشان رهن ٿيون. اسان جو مقدر آ جوڳيء جي بگري، بگري به اڀري، جنهن مان پيار جي پنجڪڻي ڇڻي وئي، هوا تيز آئي ۽ ضايع کڻي وئي. اسان جي نصيبن جا ٽوپا ئي اڊڙيل، اسان جي ته پيرن ۾ زنجير جڪڙيل، وفائن جا نگريء سان موسم سان ناتا صدين کان ئي سلاڙيا اچن ٿا، اسان ڏي ته قاتل ولاڙيا اچن ٿا. اها سنڌ ساڳي، اهو سور ساڳيو، اهو ڪات ساڳيو، اهو ڪنڌ ساڳيو، اڙي اهو زمانا اسان سان اهو انڌ ساڳيو. پر پوء به جڏهن ڪنهن ڌرتيء مٿان دانهن ڪئي آ، اسان ته مٿي کان مٿي ٻانهن ڪئي آ. پر پوء به جڏهن ڪنهن ڌرتيء مٿان دانهن ڪئي آ، اسان ته مٿي کان مٿي ٻانهن ڪئي آ. پوء حسن جي هڳائن نه روڪيو اسان کي، انهن جي ادائن نه روڪيو اسان کي. ڪڍيو جو بيوفا بدن ڀاڪرن مان، ڪنهن ڪومل جي ٻانهن نه روڪيو اسان کي. لڙياسون ته لشڪر سان لڙندا رهياسون، مئاسون ته پنهنجي مٽيء ۾ ملياسون. نه ڏيهان ڏلياسون نه راڄان رلياسون، پر جڏهن لهوء مان لال ٿي ويو بدن آ، اسان خون پنهنجي جو پاتو ڪفن آ. اسان کان پڇيندو، اڙي او زمانا اسان جي محبت، اسان جي رياضت، اسان جي شناخت، جي ٻڌڻ چاهين ٿو ته ٻڌ، هيء سڄي جي سڄي سنڌ سجدن جي لائق رهي آ، وڃي پنهنجي فتويٰ فروشن کي چئجانء، چرين چنڊ کي چمي ڏئي ڇڏي آ، چرين چنڊ کي چمي ڏئي ڇڏي آ. حق موجود، جيئي سنڌ.